أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليك يا مولانا أمير المؤمنين يعصوب الدين علي بن أبي طالب التاماه رمضاني سخشيجي تن مولا أمير المؤمنين أولين مظلوم عالمي شب شهادت إن التا مولا إمام حسن إمام حسين ريال زينبنا ريال أم كلثوم عليهم السلام ترنچن كن يتيم سن يتبي وبلكي تمام شيعيان تمام أمت كن غنما يتيم سن يتبي بپدر سن يتبي تنين كي پیغمبر مكرم إسلامي فيقبس كسلمس أنا وعلي أبوا هذه الأمة أنا علي دي أمت كني أتين شانا أتنا حقيقتك التا دي أتاو دي عزیز شخصیت پو لغنا تنس پیوت پی دی سال روز پو تھونی ان منا دی مناسبت کا امام زمان ارواحنا له الفداء فقبلا وتمام عاشقین شیعیان حیدر کرار فقبلا تسلیتنا مسر ارزبت غتنغا نشور سخشيجي شب قدر أعمال بارينوك دچنغا تا دوني مشترك أعمال كون بيان سون منن غسل تان بيتبو زيارة إمام حسين عليه الصلاة والسلام زير دعاء جوشن كبير قرآن قوي كخرب يتبدي أعمال كون ودونا دچك فغرك عدنيس قل هو الله ردون دون زره ملكم وتن استغفر الله وأتوب إليه يبنا رسبر دونچو ودون دعا كتيوت ديرين سخشي سان لا دي اعمال كو نكسنانه مخصوص قران دعا كتو تا وارد سونسيوت ولكن فقرك عدج بجي مولا امير المؤمنين عليه الصلاة والسلام فقبي نماز مولا علي يرن نغا وارد سونسيوت مفاتين يوسيوت مرحوم شيخ قليني ومرحوم الشيخ صدوق دو توز بزرگان كونيس كنتي شغبون انوك دي فيارك عدز بيو غتا كون مسون سيوت جمعه جاغا جمعه ثانو نانو غتا تاكيد سون سد دي فيق غتا بوزره وشبهاي قادر انو غان چونكي مولاي فيقنا منسوب يتان دي فيارك عدز بيو غتا بايت باو ليكسنا لغموين طريقه پچين جو زربانا موتو کے چوخلنگ اسنيس بس مال لخونچا سوره حمد پزر لشوک پيكا قل هو الله أحد پر اسپغبچو چھانا رکعت بجيكي برلا نبيا سونده غا ركعت ريكا قل هو الله پر غبچو ملکونچا اگر چی قل هو الله پر اسپغبچو شاید چون چنگتان دريچوك الجنتيرك البته من الجنتيرك زرمين لیکن دی آثارنا ثواب پہ بارنوک اگر چون چک دی کہ ایمان نگم دي أهميات بو سناسو نكتو توجه بنكتو دي فيق بو فتة تانچمين كي دو چين زربانا كسل مولد إمام صادق سلام الله عليه فيق بوس دي فيق بو ملكونا قبلين نغنا كو ردونز يرچمين لقچمين مگر تمام گنان بخشش سونسه که يوم ولدته أمه گویا یک تازه تولد سون ميود بي ولادت سون ميود بي دنیا کل تنس پيود بي توس تولد چی خوز لغا کھون سے ان گناہ کن گاما بخشش شچائین و یک بزرگوار چی کناده چی دی بارن سور بی مطابق کسل ملد قرآن چونیس تلاوت بس پيود بي ثواب پو خدا شزده بچائین و دونا قیامتی ده تق تق جق پیانوکس کمشانا التقشانا دون دی شخص پیکنا لن مچچائین فشانا إن شاء الله ديوم أتنا هر جمعة جعان مستحبين دي فيق بايود باو والتاشب هاي قدر ينوان دي فيق بخورانا نماز توبان زرن أتنا يوم مسونسد كي يجنو توبين يجنو إنسان گناه كن باكو باقيزا شايد بي سبب إن شاء الله دين ستان ناتا غفلت مباچا و مولا أمير المؤمنين عليه الصلاة والسلام فيق بي زيارت بايود باو خرانا ارتباط بايود باو ودي سانو نانوك سلوات نتا سفارش سونست
وفسسن دعاء فرج اللهم كن لوليك الحجة ابن الحسن دي دعاء فرج بمتس تلاوت بنشيك خداي كنتسلش اللهم عجل لوليك الفرج بحق مولانا أمير المؤمنين عليه الصلاة والسلام. والسلام عليكم ورحمة الله وبركاته. ينتنقل مكان مخصوص التماس دعاء.